Digel hatina heyva Ramazana pîroz, Musilmanên cîhanê hemî mijîlî girtina rojiyane û li nava piraniya xêzana çêkirina xarina û kirîna kelûpelên xarinê taybet mendiya xwe heye di vê heyvê de. Lê digel rewşa nûka û qeyrana aborî gelek xêzan hene mezaxtinek amazin dikin di çêkirin û berhevkirina xarinê de û rêveberê Ewqafa Duhokê jî mezaxtinê ya zêde di ayînê Îslamê de bi tiştekî nerewa û nedirist detezanîn. حقیقتا علت شهادنا هیوا رمضان اوه که مروف که مزاختنی بکتن چه اوه هنی بولش خوب خو دا مروفی فایده مروفی صحیش روجی بیتا پیدا کرن اوه که مروف یه کم زادی بخودن فت نفسی صحبت دا با اقتصاد مروفی بخوشی مال جی اوه وقتی رمضان تید که دانه که زادیش مروفی ود بیتن که اف اقتصاده ها زیده ببیتن فاسلام نهی هندید کتن که مروف اصراف و زیده مزاختنی بکتن الگوری آتا قرآن یا پیروز دمید بجید و کلو واشربو ولا تسرفوا بخون و وخون بل اسراف تدا نکن اسراف اوه وقتی کابانیک مالک دا زاده کی زیده چکت پشتی هنگی نه تا خارن چکو مرو پروژی دل مرو چدا گلک تشتا لو ما هم دی بیجن هیوا رمضان نه هیوا زیده مزاختنه و گلک زاد خارنه هیوا خو برسی کرنه دا مرو فایده روجی بزانیتن و تشتک بو مرو زیده کت مرو فاریکاریا فقیر و جاراجی بکت Ujlayekê dî ve û derbareyî pêşmergeyî di sengerên berevaniyê de dijî çekdarên Daeş û girtina rojiyê rêveberê Ewqafa Duhokê ragihand ku ya dirist e pêşmergeyên sengera rojiya xwe bişkînin û negirin û bo rojeka dî paş bêxin. پیغمبر خود صلوات خود سربند حالت حرب داد گوتا صحابیا یه بویتن بلا رجا خو بشکنیتن و پیغمبری بخوج رجا خو یاشکاندیت هندک غزوا دا بونمونه اوی چون دفاعش ولات خود کرد پیشمرگه همه جه افریکا الگوری وی شر هنیت کت یه دفاعش ولات خود کتن چه پنوید بوی درست وقتی بطاقتت بیتن رجا خو بخوتن و بشکنیت و رجا کادی اش پیش و بگریتن خاصتا وقتی حالت حربه دا ام تاکید سر هندت کینه و پیشمرگه حقه رجا خو بشکنیت و پاشیش پیشوه بگیرید اول دی فتوا هاتیه دان بو فتوا کردستان دا لی اگه پیشمرگه که روژه جی بگیریدن هر انشاءالله خدا خیره خود تعالی هر هاریکاری وانه جی Dêhezanîn ku bi demê nêzîkî 2 salane Herêma Kurdistanê ketiye li ber qeyraneka darayî ya dijwar û kartêkirin tinê li ser texa hejar û kêm deremeta kiriye û kesanên bispor jî bi ferd zanin bi sîstem û rêk û pêkî aborî di mezaxtinê de bihêtekirin.